Assalamualaikum. Kuhat Chungi Chowki Da mahol katala shi Yohista mahol da Oh mashallah Da tasu katala shi Yohista mahol da Adiu sana pada ki awak selalu. Osa kuat nisbat serta sekam zai. Nata kam zai. Basically. Kali, masyaallah. Osa tak kam zai. Lachai. Lachai. Ha. Awak ada kiri dekran. Awak ada kiri masyaallah. Dah kuli dah. Awak gurek katanya siapa? Awak gunino. दाव गुरा अक्सर पचुंगी के दा का सुख सुख पेज ने कमेंट हो गए गुरे डेर वक्त ना मो गुरु गुनुनो दा खास कुआर की चुंगी चाव की विलाडियो ये पस्ता माहौल दा अगर बदल लिवना है शुरू आदि लो और शुरू करना नगर दी परमस्ता टाम करा स्पेशल दा लाइव वीडियो आना बल हाँ बिल्कुल पेप्सी वाला दा यो फेस्टा माहौल दा कम दारा अगलो دلی در تیوکس در تکم در خواندی وکر لو خالای کمران وصلو رو رکھتا ہے جوڑ ہے دا کس سک سک پیجینی آگا خپل کومنٹ وکی دایا دیر وقت نگورو मशहूर कम दायो ना मशहूर दायो था ना दायो गोरे दाने में ब्रांड रखा लेता पर चुंगी ता यो अगर कभी डरी गो ना हम और यो नए ब्रांड रखा लेता पचिंगी चौगला और داتا سکتا لیشی زیادتا نجدے کم دا خالا گورس پر رزیتی گی و کوارڈ کے اصل غریبی دا زکا دا خالا مکمل بوتلی والو داو گرا مکمل بوتلی والو مکمل بوتلی والو دا میٹ ازو والو अस्ता तासु कम जे कचाने दकम जे गिरी सी दा कोट अवले सर दसे ओ माहौल अवले सर से दा ये वक्ता मजार दाउ गरखस खिस्ता खिस्ता लाएगी ओ माशाल्लाह दा खाला गुरिस बुरिस जेती ही दकम लिवाने माजूला वक्ती सोच पाल दा खोसना वैगरह वाटे दा गेड़ी राला बस सड़ी जिहन बस कार प्रिय बोलो रात सोच के ही बस वही चिदा बा उड़ा बोवालम कोड़ी बोवालम बची बो सातम आइश बस गुजारा ग्राना था कला बिल्कुल द असल के तच्छा ना द से खास गिलमने
پی ٹی آئی حکومت نہ گلے من ایک پی ڈی ایم حکومت نہ یار من ادوار حکومت نہ گلے من غیر حکومت کے موریڑا چلا ولا دے حکومت کے موریڑا چلا کر کی مو بگے نہ دا کڑے نہ دا کڑے کنا اورس تو رز غربت رسی غربت رسی لان دے رکھتا کی بس زم کم مول دے پارا حسری کی وی نقصان کی وی کم بچا وی حالات ذلیل و تباہ و برباد کی آمین تسے آمین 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 مشمت تسے نہیں تو دا تاسو کتلی شئ ماحول یو ښایسته ماحول ده یو ښایسته دا دا وګوره فروټ بروټ دا ګوره ښه دي استاد کواټه والی سره او ته پهل خپل تعارف وکړه کوم ځای سره تعلق ساتي افغانستان وروره او دا ورځ پر ورځ مہنگائی زیاتیږي ورځ پر ورځ غربت رچی اصل کې کواډ کې خاص کرته سه خلکو ته میسج ورکړی آیا خلکو ته دا میسج ورکړی چې دا وړه دی آسان شي اوڑ دے آسان چھ اصل کہ تو پی ڈی ایم حکمن نہ گلا منی کا پٹیا ہی نہ اگے حقیقت حقیقت خبر ہو گئی جو نام نہیں ہو یار اجی صاحب ا تو دمنگے والے سرا او کوٹ نسبت سرا تو سب میسج خلکو تو ورکے دا او دا اکثر یو بل ہم سوچتا دلتا کہ خلق دانی ونیان زیتی کی ورس پرس کنا اما دا سوچ دا اکثر دمنگے دی وجہ زیتی کی سو وجہ دا منگے دی وجہ دا ارورا والے سلام دا تاسو غتل شي ماشاءالله یو خستا محل لا خستا رنگین دا او دا ویډیو په دې مونږه بس ټاپ کړو ما لري زتا ستو دا غو خایم او سیدا اجازه ترا کوي او دا مالو یو ویډیو کوم لای څنګه صحیح شلو دا ګلنو دی دا چچا دا ماشاءالله په دې عمر چچا یو تاسو درنه کوم سیدا چچا په خپل تعارف وکړه کوم زر سره تعلق ساتي چچا نہ کہے لگا اگے والے سر دسے میں گئے دی وال سر ان تپوس نہ نو کم سے حساب دا پان نہ در کی چچا ای زخ خپایم گلمنیم زکا ٹھیک چلو چچا زان نہ خفا دا نو دا قتل شیدا نظر دا سو یو خستا ماحول کوہاٹ چنگی دا لگا بالکل کمران چنگی دا روڈ مینگو 100 روپے کلو دا یوا تپوس بک وار سے گران دی نجیب خان السلام علیکم سعودی عرب سعودی عرب کوہاٹ وعلیکم السلام اور ایک زئی سٹار کٹ فال بس داتا سو کے تل شوی مستر لاڑ وشو دا یک کی اخری کی درتا آغا خیم دل مغا دوا او کتلو او ډیر مزدار هر شو یار سید گلاب صدر سلام علیکم سلام اجازت غواړم خدای په امان والسلام اوکے دا فروټ بروک